ایمان والیوں پہلے اپنے آپ نو تبدیل کرو، پہلے اپنے آپ نو جہنم تو بچاؤ، پھر اپنے گھر والے نو جہنم تو بچاؤ۔ ویرا تو اپنے آپ نو بدلے گا نا، پھر بلوے کہ تیرے گھر دا ماحول بدلے گا۔ ویرا جے تو قرآن پڑھے گا تو تیری اولاد بھی قرآن پڑھے گی، جے تو نماز پڑھے گا تیری اولاد تیرے بلوے کہ نماز پڑھے گی، جے تو نیک کام کرے گا تیری اولاد بھی تیرے بلوے کہ نیک کام ہی کرے گی۔ ویرا جے تو اللہ پاک دے نال یاریاں لائے گا تے تیری اولاد بھی ولی اللہ بڑھے گی۔ جے تو اولاد سامنے بی بی نہ لڑے گا تے تیری اولاد بھی بدتمیز ہوئے گی۔ ویرا جے تو اپنی اولاد دے سامنے بے کے سگٹاں پیے گا تیری اولاد بھی نشئی بنے گی۔ اگر تو اپنی اولاد دے سامنے بے کے جھوٹ مارے گا تیری اولاد بھی جھوٹی بنے گی۔ اگر تو اولاد دے سامنے بے کے ویرا جے بدماشیاں کرے گا عیاشیاں کرے گا تیری اولاد بھی بے غیا بڑھے گی۔ اولاد سامنے بے کے دھوکے بازیاں کرے گا تیری اولاد بھی دھوکے باز بڑھے گی۔ اولاد سامنے بے کے گانے تے میوز کا سنے گا تیری اولاد بھی کنجر بڑھے گی۔ ویرا پھر مسلمان والی نسل نہیں چلے گی۔ اے لوگوں آپ بھی جہنم تو بچو تے اپنی اولاد نو بھی بچاؤ، تبدیل کرو اپنے معاشرے نو۔